مئے کستیں فیصلہ کنوک قاضی و نہ ایں، نا کہ مسلم حمل و مناز مختار۔ دروت دراہ بات ئے گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ئے وش و سلامت بات ئے۔ انچو کہ شما سرپد ئے کہ چیزے روچ ءَ ساری عارف بلوچ ءُ شاہجان داؤدی یک پروگرامے کتگ ات۔ ہمے پروگرام ءَ چہ رند مناج مختار، مسلم حمل، مبارک قاضی ءِ ہواری ءَ بلوچ راج ءَ عارف بلوچ ءُ شاہجان داؤدی سک باز ایر جتگ اتاں۔ ہمے درگت ءَ استاد عارف بلوچ ءَ یک وائسے شنگ کتگ، آئی بارہ ءَ چی گوشگ ءَ انت، گڑا بیا گوشداریں ہمے وائس ءَ۔ بلے وائس ءِ گوشدارگ ءَ ساری ویڈیو لائک و شیئر، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ سلامت بات ئے۔ ملک جان، ڈڈے وشے۔ سلامت بات ئے جگر۔ اے ایشانی گپاں ہچ، اے گپ گوش اشکن، آ گپ کش۔ ٹھیک ہے، تو ما کسے زندگی کنگا ایں، ادے کسے مسئلہ ما سرپدیں، ما چون نہ رویں۔ چہ جاہے کہ مئے دست پاداں بہ بنداں بہ براں، ما لازم رویں، ما شتگیں ما رئیں۔ مئے کستیں فیصلہ کنوک قاضی و نہ ایں، نا کہ مسلم حمل و مناز مختار، نا، نا، نا۔ ما ادا نشتگیں، ما ہر چیز جواب مارا وتارا دیگی ایں۔ اے مئے قد مردم نیاں۔ تو چے چے؟ تی وائس را دی گروپ۔